گدڑ رسے کوں پکڑ تے لڑکیا پیا ہووے، اے ہݨ بادشاہ خواب اچ پیا ݙیہدے۔ سویر تھئی اے، بادشاہ وزیر کوں سݙیے، وزیر کوں آکھیس، رات کوں خواب اچ میں ایہو کجھ ݙٹھے۔ ہیں خواب دی میکوں تعبیر ݙس، گدڑ رسے کوں پکڑ تے کیوں لڑکیا پیا ہا؟ وزیر آکھے، بادشاہ سلامت، ہیں خواب دی تعبیر دا میکوں پتہ کائنی۔ ایویں کریندوں، شہر دے وچوں عقل مند کجھ سݙویندوں، ہنیں کوں خواب ݙسیندوں، اوہے جواب ݙیسن۔ بادشاہ آکھے، دیر نہ کر، عقل مند سݙ آ۔ وزیر ڳئے پیا شہر دے وچوں کجھ عقل مند سݙ آئے۔ جیرھا وی عقل مند بادشاہ کوں جواب ݙیوے، بادشاہ دا دل مطمئن نہ تھیوے۔ جیرھے وی اندے رہ ڳئے، بادشاہ ہنیں کوں خواب سݨیندا رہ ڳیا، او جواب ݙیندے رہ ڳئے۔ بادشاہ انکار کریندا رہ ڳیا، دل مطمئن نہ پیا تھیوے۔ ہک ݙیہاڑے بادشاہ وزیر کوں آکھے، پورے شہر دے وچ اعلان کر ݙے، جیرھا میݙے خواب دی تعبیر ݙسیسے، ہونکوں میں ڈھیر ساری دولت ݙیساں۔ اعلان تھی ڳئے شہر دے وچ، ہر پاسوں لوک آوݨ پئے ڳن، ہر کوئی جواب ݙیوݨ پئے ڳئے۔ بادشاہ ہݨ اونویں انکار کریندا ٻیٹھے۔ بادشاہ دے اعلان دی کئو ہک آجڑی دے کنے ونڄ پئی اے۔ اوہو آجڑی ہک ظالم جگیردار دا نوکر وی ہووے، ہوندیاں ٻکریاں چھڑیندا ہا۔ آجڑی سوچے، میں وینداں بادشاہ کوں ہوندے خواب دی تعبیر ونڄ ݙسینداں۔ اگر میݙا جواب صحیح ہوسے، میکوں ڈھیر ساری دولت ݙیسے۔ ظالم جگیردار دا میں ڈھیر سارا قرضہ وی ݙیوݨے، او وی ݙیساں۔ آجڑی ٹر پئے، ہݨ بادشاہ ݙو ویندا پئے ہوندی خواب دی تعبیر ݙسݨ۔ رستے وچ ݙٹھس ہک وݨ تلے بزرگ ٻیٹھا ہووے۔ آجڑی اݙہیں ٹریا ڳئے۔ بزرگ پچھے، کون ہیں، کیݙے ویندا پئیں؟ آجڑی آکھے، میں ویندا پیاں بادشاہ ݙو ہوندے خواب دی تعبیر ݙسݨ۔ اگر میں ہونکوں صحیح جواب ݙیساں، او میکوں ڈھیر ساری دولت ݙیسے۔ بزرگ آکھے، بادشاہ خواب کیرھا ݙٹھے تے توں کیرھا جواب بݨی ودیں؟ آجڑی آکھے، بادشاہ ݙٹھے خواب دے وچ ہک گدڑ رسے کوں پکڑی تے لڑکیا پئے۔ بزرگ آکھے، ہیں خواب دا توں کیا جواب ݙیسیں؟ آجڑی آکھے، حالی میں سچیندا وداں، فی الحال جواب کائنی۔ تساں بزرگ ہو، میݙی رہنمائی کرو تاں تہاݙی مہربانی ہوسی۔ اگر میں صحیح جواب ݙے تے انعام گھن آیوم، تاں میں وعدہ کرینداں، بادشاہ جیرھی وی دولت ݙیسے، توں تے میں آدھی ادھ کریسوں۔ بزرگ آکھے، میکوں دنیا دی دولت دی بالکل پرواہ کائنی، لیکن میں تیکوں خواب دی تعبیر ݙسینداں، توں ونڄ ݙس۔ آجڑی آکھے بزرگ کوں، اگر تہاݙا جواب صحیح ہوسے، تاں میں وعدہ کرینداں دولت آدھی ادھ کریساں۔ بزرگ آکھے، اچھا جواب سݨ، توں بادشاہ کوں ونڄ آکھ، جیرھا گدڑ ہے، اے کریندے نقصان، لوکیں دیاں ککڑیں چیندے، لوکیں دے فصل خراب کریندے، لہذا تیݙے شہر دے وچ عنقریب کوئی نقصان تھیوݨ آلا ہے۔ تیں جیرھا خواب ݙٹھے، ہوندی تعبیر ایہا ونڄ بݨدی ہے۔ آجڑی خوش تھی تے ٹر پئے، پڄ ڳئے بادشاہ ݙو۔ بادشاہ پچھے، جی، تعبیر ݙس۔ آجڑی ہونکوں اوہا بزرگ آلی ڳالھ کیتس۔ آکھیس، تیݙے شہر دے وچ تیݙے نقصان تھیوݨ آلن، ٹھڳ اوسن، لٹیسن تیݙے شہر کوں۔ اے تیݙے خواب دا جواب ہے، تعبیر ہے۔ بادشاہ آجڑی دی ڳالھ سݨ تے ݙاڈھا خوش تھی ڳئے۔ وزیر کوں آکھیس، اے ہے جواب، ہیں میکوں صحیح جواب ݙتے۔ ہیکوں اتنا دولت ݙے تے روانہ کرو۔ آجڑی کوں ڈھیر ساری دولت مل ڳئی، آجڑی ہݨ روانہ تھیا ویندے۔ رستے وچ آجڑی سچیندا ویندے، دولت میں ݙو ڈھیر ساری آ ڳئی اے۔ ظالم جاگیردار دا میں ڈھیر سارا قرضئی آں۔ تے بزرگ کوں جیرھا میں آکھ تے آیاں آدھی ادھ کریسوں، ہونکوں وی کائنمی ݙیندا۔ پڄ ڳئے اپݨے ظالم جاگیردار ݙو۔ آجڑی آکھے جاگیردار کوں، جیرھا میں تیݙا قرضئی آں، ہیندے وچوں اپݨی دولت چا گھن۔ جاگیردار ݙٹھے ڈھیر ساری دولت، ہوندی وی نیت اچ وٹ پئے ڳئے۔ آجڑی کوں آکھیس، اے دولت تھوڑی اے، توں قرضئی میݙا ڈھیر ہیں، توں اڄݨ وی میݙی غلامی کریسیں۔ آجڑی سوچے، اگر میں انکار کرینداں، ظالم جاگیردار میکوں مروا سٹیسے۔ ہیکوں ایہا دولت ݙیواں چا تے غلامی وی کراں ودا، ٻیا ہی کشا نہ جیندا تاں رہ ویساں۔ آجڑی ݙو ساری دولت ظالم جاگیردار گھن گھدی۔ آجڑی ہݨ ولا اونویں نوکری ودا کریندے۔ ڄہاڑے گزردے رہ ڳن، ݙوجھا خواب وی بادشاہ کوں آ ڳئے۔ خواب دے وچ بادشاہ ݙیہدا پئے، دھاڳے دے وچ سوئی پاتی کھڑی ہے تے میݙے سامݨے لڑکی کھڑی ہے۔ بادشاہ دی ولا نندر پٹی ڳئی ہے، حیران تھی ڳئے، وزیر کوں سݙیس۔ وزیر آ ڳئے، وزیر کوں آکھیس، میں ولا خواب ݙٹھم۔ وزیر آکھے، بادشاہ سلامت، ہوں بندے کوں سݙویندوں، پہلے وی ہوں صحیح جواب ݙتا ہا۔ بادشاہ آکھے وزیر کوں، ہݨے ہݨے قاصد بھیڄ، ہوں آجڑی کوں سݙ آوے، ساکوں جواب ݙیوے۔ وزیر دیر نہ کیتی، قاصد بھیڄ ݙتا، پڄ ڳئے ہوں آجڑی ݙو۔ آجڑی کوں قاصد آکھے، تیکوں بادشاہ سݙیندا پئے، ݙوجھا خواب ݙٹھی ٻیٹھے۔ آجڑی آکھے قاصد کوں، بادشاہ کوں ونڄ آکھ، میں سویرے حاضر تھی ویساں۔ سویر تھی ڳئی ہے، آجڑی ولا ٹر پئے۔ ویندے ویندے رستے وچ اوہو بزرگ ولا ملیے۔ آجڑی ہݨ ݙاڈھا شرمسار تھیا ودا ہووے، کیونکہ پہلے بزرگ کوں آکھیا ہس، جیرھی دولت ملسے آدھی ادھ کریسوں۔ تاں ہوندی نیت اچ وٹ پئے ڳیا ہا، دولت اوݙے وی ضائع تھی ڳئی تے بزرگ کوں کائنا ݙتی ہس۔ آجڑی ونڄ تے بزرگ دے پیریں تے ہتھ رکھ تے رووݨ پئے ڳئے۔ بزرگ کوں آکھیس، پہلے میݙو غلطی تھئی ہے، میں تساں ݙو کائنی آیا، جواب تساں ݙتے۔ بادشاہ میکوں کجھ دولت ݙتی ہئی، میں ٻاہری ٻاہر ڳیا ہم پیا۔ لیکن ہݨ ݙوجھا خواب بادشاہ ݙٹھے، مہربانی کر ہوں خواب دی تعبیر وی ݙس میکوں۔ بزرگ آکھے، بادشاہ کیا خواب ݙٹھے؟ آجڑی آکھے، دھاڳے دے وچ سوئی پاتی کھڑی ہئی، بادشاہ دے سامݨے لڑکی کھڑی ہئی، ہیندا جواب ݙیو، ہیندی تعبیر کیا ہے؟ بزرگ آکھے، بادشاہ کوں ونڄ آکھ، ہوں سوئی کوں تلوار سمجھے، جنگ دا عنوان بݨدا ودے۔ بادشاہ کوں آکھ، اپݨا سنبھلدے راہویں۔ آجڑی خوش تھی ڳئے، بزرگ کوں آکھیس، میں ویندا پیاں بادشاہ ݙو ہیں ڳالھ دا جواب ݙیوݨ۔ بادشاہ جیرھا وی انعام ݙیسے، ہݨ تاں میں تیݙے قدمیں اچ آن رکھیساں۔ بزرگ آکھے،